جیویں اور ہتھ تھوڑا کراس کیتی ہاسے۔ ہاں، ایویں، اے۔ کیا مووی بݨیندا ٻیٹھا کہ نہیں؟ ہاں، ہاں، مووی بݨیندا ٻیٹھا۔ اچھا، اے سپیشل کتے واسطے بݨیندا پئے؟ جی۔ واہ بھئی واہ، کیا بات ہے جناب۔ جی۔ ہیں؟ کمال، کمال ہے استاد جی، میں۔ یار، شوق سوکھا پورا تھیندا۔ ہاں، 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 جی، جی۔ شوق تے مُل تھیندے۔ اچھا، اے پوری ݙیہاڑ گھن ڳیا ہوسی؟ جی ہاں، پوری ݙیہاڑ لڳ ویندی ہے۔ اچھا، واہ بھئی واہ۔ کیا بات ہے۔ اے تھوڑا اور ہتھ والا چھوڑیا۔ یار، او ہتھ توں بغیر تے کم نہیں تھیندا، کیویں چھوڑاں؟ ہاں، ہاں، ڄت ولاوݨی ہوندی ہے۔ اے اسے کیا حال ہے؟ واہ۔ ٹھیک ہے۔ طبیعت سیٹھا کیویں حال ہے؟ اللہ تعالیٰ۔ اچھا، توں ݙے حال، مجھی دا کتے دا نے شغلہ ݙٹھے وے؟ اساں کن چار۔ ہاں، بھڑے والے۔ کیا بھڑا ہے نا کتے؟ ہاں۔ ہاں، ہاں۔ او ڄاݨ کے ویندے جھٹکیاں۔ ہاں، او حرامی ہے ذرا۔ آؤ، ٻہو، چاچا قدری۔ پچھے ایں کم۔ اچھا، اے کلر علیحدہ علیحدہ ہن پئے؟ جی۔ کیا بات ہے۔ اے ہݨ کتنا کلر ہن ٹوٹل ایندے نال جیڑھے مکس ہن پئے جی ہݨ؟ چھی ہن۔ چھی کلر ہن پئے؟ 20 کلر بݨاؤ، وی بݨ سڳدے ہن، مسئلہ تاں کائے نہیں۔ اچھا، 20 کلر نال دھاڳے علیحدہ علیحدہ رکھݨے پوسن۔ جی۔ ہاں، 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 کیا بات ہے۔ محنت یار، محنت، محنت تے ݙیکھ یار۔ ہاں، صحیح ڳالھ۔ محنت ہے بھائی جان، اندازہ۔ دھاڳا چرخے تے وٹیندے؟ جی۔ جی، جی، چرخے تے وٹیندے ہوسن دھاڳا۔ ہاں، بالکل، واقعی میں ڳالھ ہے۔ نہ، نہ، اے مل ویندے۔ نہ، نہ، اے دھاڳا چرخے تے وٹیندن۔ اچھا۔ اے ملدا نہیں۔ ملدا ہے دھاڳا، لیکن بڑا چرخے تے وٹا پوندے۔ ملدا پتلا موٹا ہے۔ ہاں، تے وٹݨا ہی پوندے۔ ہاں۔ وٹے وٹے ملے، ہر کوئی نہ بݨا کے نیا۔ کچا ہوندا نا۔ اچھا۔ صحیح، صحیح، صحیح۔ اے فجر دا شروع تھیا ودے۔ پر میں آکھے، ایکوں بݨیسوں تاں بݨیسوں، بݨیسوں۔ اے فجر دا ݙٹھے میں، اتھاں ہوٹل تے ٻیٹھے رہے۔ اتھے جوان شروع تھیا ودا، چلو میں آکھے، ݙیہدے ہیں ترتیب ایندی جوان دی بݨدے دی۔ اے کتیاں دی سجاوٹ کرݨا نا، اے دھاڳے بݨا کے۔ اچھا۔ اے انہاں دے، اے ڳاہݨے بݨدے پئے اپݨے حساب دے انہاں دے۔ جی۔ کیا بات۔ اے والا، ہݨ پویسوں صحیح، چیک کرویسوں۔ بالکل پویسوں۔ ہاں، جی، جی۔ ہیں؟ اے دوست سارا نکڑے، قادر عاشق۔ نکڑے گلر سانبھی کھڑے۔ اچھا، اے چھوٹا گلر ہے، دوست ہک سانبھی کھڑے تے اوکوں ݙکھاوݨے بھئی سپیشل۔ اے اڄ پوری ݙیہاڑ لڳ ڳئی، ایکوں بݨیندے بݨیندے۔ بالکل، بڑی ہمت ہے ایندی۔ بڑی ہمت ہے جناب سی، بڑے پیارے طریقے نال چھوٹے چھوٹے ݙیہدے پئے، ڳاہݨے نال نال آندے پئے نا، ہیں۔ آہا، کیا بات ہے۔ محنت ٻہوں زیادہ ہے، ٻہوں محنت زیادہ ہے۔ محنت ٻہوں زیادہ ہے ایندے تے یار۔ باقی ماچس جے چاہ کتنا؟ ماچس تو کلوز ہی نا۔ پھٹائی ٻیٹھے۔ پھٹائی ٻیٹھے، ماچس چاہیے، اچھا۔ شاباش، شاباش، شاباش۔ غلطی پھٹ ڳئی ہے۔ اچھا، اے ݙس جی ہݨ، اے ہݨ بݨیندا تے پئے، اے کتنا دی ہے بھائی؟ ایندی کیا پرائس ہے محبت طور؟ بس اے پچھے ہݨ قیمت نہیں ہوندی شے دی۔ اچھا، اچھا، ایندے موکھا ہے پیا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اندازہ میرے حساب تے 1000 روپے دی حق بݨدے۔ ہاں، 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 1000۔ نہیں، نہیں۔ ہے نا سعید؟ یار، تھی ویندی 1000۔ 1000 دے دھاڳے ہن۔ ہاں، کیوں اصل محنت ڈبل ہے یار۔ اے میں آپ خود اپݨے دھاڳا وچ لڳا ہویا نا، اے چٹا ݙسدا پیا تہاکوں۔ جی، جی، جی۔ اے مچھی والی ݙور ہے وچ۔ اچھا۔ ہک دھاڳا وی ترٹدا نہیں، چھکے اگر چھکݨ پئے ونڄو۔ نہیں ترٹدا۔ کل کتا میں ݙٹھے میں تیرے کتے دا پیو۔ اچھا۔ کیویں؟ ݙسے نا؟ نسیم؟ میں کیا نہیں ݙسیا؟ رابطہ کیا نہیں کیا؟ میں قرآن تے نواز ہاؤ دے لئی ڳیا۔ او یار، بندہ بھیجی ٻیٹھا میں تیرو۔ او تیرے نال وعدہ کیتی کھڑا، کوڑا تھیا کھڑا میں۔ اچھا۔ پلے کو پڑھاوے، کتے کو چراوے۔ کتا چنڳا ہے۔ ہے کمال نہیں۔ اچھا، اے دھاڳے جیڑھے وٹے ہوئے، ایہے ہن دھاڳے؟ ہک بلٹیئر میں ݙٹھی ودیں۔ ہاں، ہاں، دھاڳا۔ بھائی جان، اے دھاڳا ݙیہدے وے نا۔ اس سائیڈ تے کیا؟ بھائی، میں ٹھیک ہے، کوئی مسئلہ۔ چار تے چار اٹھ ہوندا ہے۔ اے اٹھ کولوں زیادہ ہن، میں کوئی شک نہیں۔ کیا بات ہے۔ اچھا، اٹھ ہن؟ اٹھ۔ واہ بھئی واہ، کیا بات ہے جناب جی۔ محنت ہے بھائی، محنت ہے۔ اٹھ دھاڳیاں کوں کٹھے اٹیچ ݙوری تے پھر کیا؟ اچھا، اے ہے جیوݨ، اے کتیاں کوں کھاندی نہیں؟ کیوں کھاندی؟ کوئی ناپ تے بݨی ہوندی، کیویں بݨی ہوندی ہے؟ نہ، نہ، تے ناپ تے ہوندی ہے۔ ڳچی تے پوری بݨی ہوندی ہے۔ اچھا، ڳچی پوری بݨی ہوئی ہے۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ ناپ تے پوری ہوندی ہے نا۔ اچھا، ناپ تے پوری ہے بھائی۔ کیا دقت نہیں ہوندی، ہر کی چیز کتے دی اپݨی ہوندی ہے، ناپ اپݨی ہوندی ہے۔ اچھا، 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 کیا بات۔ اچھا بھائی جان، تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے ساݙے دوست جیوݨ بھرا نے بݨائی ہے، بڑی زبردست جناب سئیں بݨائی سی۔ تے اے کتیاں واسطے سپیشل بݨائی ہے، تیار کیتی۔ ݙیکھو اوندی محنت ݙیکھو، بڑی پیاری زبردست جناب سئیں۔ اے اچھا، اچھا، اے لاٹھی سݙیندے وے، ڳانا وی سݙیندے وے۔ بالکل زبردست جناب سئیں دی محنت ݙیکھو، کمال مہربانی ہے اوندی جناب سئیں، اتنا محنت کریندے۔ کیوں اساں اوندے نال فجر دے ودے ہیں تھے۔ تے ایکوں پٹا وی آکھ سڳدے وے تساں، خوبصورت جیڑھا ہے، بہترین پٹا تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ بڑا زبردست پٹا ہے، ایکوں بݨایا نے۔ اے سنگل بݨا پئے ولے ڈبل بݨ سڳدے۔ اچھا، اے ڈبل وی بݨ سڳدے؟ ہاں، ڈبل وی بݨ سڳدے۔ اوندے وچ کنگݨی پوندی ہے بھلا۔ اے حالی اے سنگل ہے پیا؟ اے تاں سنگل ہے نا، اے چھوٹے گلر کوں پاوݨا ہے۔ اچھا۔ اے سنگل ہے، اے ڈبل وی تھی سڳدے، ایندے وچ کنگݨی پا سڳدی ہے بھلا۔ اچھا، واہ بھئی واہ۔ کیا بات۔ چلو، او ساکوں ݙکھیسو ولا اساں اوندی۔ چلو، جیڑھے ساݙے دوست ٻیٹھے رہندن، ساݙے چینل نال اٹیچ ہن پئے، انہاں کوں لازمی ݙکھیسوں جناب سئیں، اے کیویں؟ بالکل ݙکھیسوں، انہاں کوں ڈبل بݨی ہوئی ݙکھیسوں، کنگݨی پاتی ہوئی ݙکھیسوں وچ۔ اچھا، کیا بات ہے۔ اچھا، کیویں پویندے پئے بھائی جان؟ اے سٹیل دی کنگݨی ہے، ویسے پتل دی بھی ہوندی ہے۔ اچھا، اے سٹیل دی ہے پئی۔ جی، جی۔ ٹھیک ہے۔ اے چھوٹی لٹھ ہے۔ ہاں، چھوٹی لٹھ ہے۔ وݙی ہووے نا۔ اچھا، وݙی ہووے، او وݙے کتے واسطے ہوندی ہے۔ ہاں، وݙے کتے واسطے ہوندی ہے۔ اے کنگݨی نے ادھ پھس ویندی ہے۔ اچھا۔ اتھاں جٹ مار ݙیندے نے ایکوں۔ ٹھیک ہے۔ اے پچھے ڈبل بݨ ویندی ہے۔ کیا بات ہے۔ سمجھ او وݙی ہوندی ہے، چھوٹی ہے تاں۔ اے صرف ایویں، ایویں ݙکھاوݨ دے نمونے خاطر ݙکھیندے میں ویسے میں۔ ٹھیک ہے، ٹھیک۔ جٹ بݨ ویندے کٹھے پئی ہے، کنگݨی کوں۔ اچھا۔ تے کوئی دوست ساکوں آہدے کھڑن بھئی کنگݨی بݨواؤ تے سمجھ تساں بݨا ݙیسو بھائی جان۔ بالکل بݨا ݙیسوں۔ چلو کمال مہربانی ہے بھائی جان دوستاں دی۔ چلو بھئی اچھی ڳالھ ہے۔ چلو ݙیہدے ہیں ہݨ کتے کوں پویندن کہ ݙیہدے ہیں ویڈیو کیویں ہے جناب سئیں۔ ایکوں پواوݨ دی۔ گلر پواوݨ کے؟ نہ، ایکوں پواوݨ۔ ہیں؟ اوندی ہے پئی گٹلی۔ نہیں۔ استاد جی۔ گلر پواوݨ، چلو ایکوں۔ اے کتنا مہینے دے ہن؟ نہ کرے۔ پتہ کیڑھا ملا پئے؟ ہاں بھائی، بھائی، بھائی۔ بھائی، بھائی، بجا۔ اسے پکڑے سن جتا، ہاں، مجا۔ ایݙے اڑتے۔ ہے مرے، ایݙے۔ اے مرے، پکڑا ہک منٹ، مجا۔ اے اتھوں ڳانا ݙکھا، ڳانا۔ ہاں، اصل جتھاں بݨائی جیڑھی وجہ توں ہے۔ آہا ہا، کیا بات ہے۔ سوہݨا لڳدا کھڑا ڳانا استاد۔ جی ہاں۔ ہیں؟ اچھا، اے کتنا مہینے دی تھی وی جوان؟ اے 4 مہینے تھی ڳئے۔ اچھا، 4 مہینے تھئے پئن۔ تے او وی 4 مہینے دا کٹھے آ نا؟ بھیݨ بھرا ہے نا پر۔ اچھا، بھیݨ۔ اے او کتی ہے، کتا ہے؟ بابا جاڑے۔ شاباش، شاباش۔ آہا، کیا بات ہے، ڳانا ہے۔ مر ڳیا۔ مر ڳیا۔ یہی مارا ہی بات ہے۔ بھائی نے تہاکوں ہݨے ݙکھایا سی اساں، بہترین سوہݨا کتا آئی پیا اور نال ہک کتی، اے 4 مہینے دے ہن پئے، بھائی ہوݨی ݙسیندے پئے ہن۔ تے اے وی جیوݨ ساݙے بھرا کہیں دوستاں کوں ݙتے ہن۔ تے بالکل تساں ایں ٹائم ݙیہدے کھڑے وے وسیم 4K movies. تے دوستاں دی کمال مہربانی ہے جناب سئیں، ساݙے چینل کوں لائک کرن، کمنٹس کرن۔ کیا بات ہے، ہاں؟ شاباش، شاباش۔ ہاں، ہاں، واقعی جناب سئیں، ایویں ڳالھ ہے۔ اچھا۔ حویل دے اتے؟ واہ بھئی واہ۔ دو بدو۔ اچھا، اے ڳانا چھپے۔ اچھا، سمجھ بھی او نر مادی کٹھے کھڑن تے ݙوہائیں۔ او تھوڑا وݙا نہیں؟ ہاں؟ ہاں۔ ٹھیک ہے۔ اے ساݙے سعید تے قادر بخش جناب سئیں دوست ہن پئے ساݙے، کمال مہربانی انہاں دی۔ تے اے وی ساݙے شکاری بھرا ہن، ٻہوں وݙے شکاری بھرا ہن۔ انہاں کوں اساں موسٹ welcome آہدے ہیں جناب سئیں، تہاݙی مہربانی ہے، کمال مہربانی۔ اساں ݙیکھݨا ہے ہک کتا تے کتی دا۔ تے بالکل اے ہݨ تساں ایں ٹائم جناب سئیں، اے پر اے سارا ݙٹھے وے، اے تہاکوں اوں ݙیہاڑے ݙکھایا ہاسے ہک بلاں دے اتے تے کتے نال لڑدا کھڑا جوان۔ اچھا، تھوڑا تعارف کرویسو؟ جی ہاں۔ ہاں، ݙسیسو۔ میں مجاہد حسین ہاں۔ عرف مجا فقیر۔ آہا، جی۔ فقیر سݙیندے۔ آہا، کجھ ٹھمکا تے ݙکھا چا۔ مہربانی، کمال مہربانی بھائی جان۔ شاباش۔ مہربانی جناب سئیں، مہربانی۔ آہا۔ اے سارے دوست ہن جنہاں کول اساں، اے اساں بھائی جان پنج چھی بندے آئے ہیں، دوست آئے ہیں، جیڑھے سمجھ بھی سپیشل او گانی بݨا کے تے اساں پواوݨ آئے ہیں، انہاں ساری خدمت کیتی ہے، چاہ پلویندے پن ساکوں، انہاں دی کمال مہربانی ہے۔ ٹھیک ہے بھائی جان، اوکے، اللہ حافظ۔ تے سارے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لازمی کمنٹس کریسو بھائی جان، اور لال بٹن گھنٹی لازمی۔ تے بالکل بھائی جان، تہاݙی کمال مہربانی ہے۔ جیڑھے دوست سارے سمجھ بھی ابوظہبی، آسٹریلیا، یورپ، امریکہ، جتھاں جتھاں ٻیٹھن، اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے، خیر خیریت نال پاکستان ولن اور خیر خیریت نال جناب سئیں سارے شغل چھڑا ݙیہدے رہون۔ مہربانی جناب سئیں، کمال مہربانی۔